زانتا ፀሓይን ወርሕን ፀሓይን ወርሕን ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ዝርከባ ክልተ ኣዝየን ኣገደስቲ ፍጥረታት እየን ኣብ ሰማይ ላዕሊ ኮይነን ድማ ብርሃንን ሙቐትን ይሰዳልና ፀሓይ ብግዜ ቀትሪ ማለት ብመዓልቲ ብርሃንን ሙቐትን ትሰድድ ኩሎም እቶም ብመዓልቲ ዝንቀሳቀሱ ፍጥረታት ድማ ብብርሃና ተሓጊዞም ክርእዩን ክንቀሳቀሱን ይኽእሉ ወርሒ ውን ብግዲኣ ብግዜ ለይቲ ማለት ኣብቲ ፀሓይ ዘይትህልወሉ ግዜ ብርሃና እናሰደደት ንኩሎም እቶም ብግዜ ፀላም ዝንቀሳቀሱ ፍጡራት ተብርሃሎም ድሕሪ ነዊሕ ግዜ ግን ወርሒ ብፀሓይ ክትቀንእ ጀመረት ሓደ መዓልቲ ድማ ወርሒ ንፀሓይ ከምዚ ብምባል ሓተተታ ስምዒ ፀሓይ ስለምንታይ ኣብቲ ዝበዝሑ ፍጥረታት ዝነቕሉን ዝንቀሳቀሱሉን ግዜ ንስኺ ጥራሕ ተብርሂ ንኣብነት እቶም ዝበዝሑ ሰባትን ይዕዋፍን ኣብ ግዜ ቀትሪ ማለት ኣብቲ ንስኺ ዘለኽዮ ግዜ እዮም ዝነቕሑን ዝንቀሳቀሱን ብምባል ሓደ ፀሓይ ዘይተፀበየቱ ሕቶ ሓተተታ ፀሓይ ድማ ንወርሒ ብህድእ ዝበለ ድምፂ ከምዚ እናበለት ተረድኣ ጀመረት ምኽንያቱ ኣነ ንኩሎም እቶም ብግዜ ቀትሪ ዝንቀሳቀሱ ፍጥረታት ዝምጥን ብርሃንን ሙቐትን ስለዘለኒ እዮም ንኣብነት እቶም ዝበዝሑ ኣትክልትን ዕምባባታትን ንኽዓብዩ ናተይ ብርሃንን ሙቐትን ኣዝዩ የድልዮም እዩ ህፃናት ውን ከምኡ ንኽፃወቱ ኮነ ክመሃሩ እኹልን ድሙቕን ብርሃነይ ንኸይቆሩ ድማ እኹል ሙቐተይ የድልዮም በዚ ምኽንያት እዮም እዞም ዝበልኩኺ ፍጡራት ብብዝሒ ኣብቲ ናተይ ግዜ ክነቕሑን ክንቀሳቐሱን ዝረኣዩ ወርሒ ድማ እናኣስተማሰለትን ንፀሓይ እናጠመተትን ከምዚ በለት ኣነ ውን ከምዚ ናትኪ ኣገዳሲትን ኩሎም ፍጥረታት ዝፈትውንን ክኸውን እደሊ ኣለኹ ፀሓይ ሕጂ ውን ዘረብኣ ብምቕፃል ብጥበብ ዝመልኦ ኣዘራርባ ወርሒ ውን ብግዲኣ ኣዝያ ኣገዳሲት ከም ዝኾነት ክትገልፀላን ክተረድኣን ፈተነት ንስኺ ውን እኮ ኣዝያ ኣገዳሲት ኢኺ ብዘይበኣኺ ለይቲ ኣዝዩ ጸልማትን ዘፍርሕን እዩ ዝኸውን ኩሎም እቶም ብግዜ ለይቲ ዝንቀሳቀሱ ፍጡራት ብዘይበኣኺ ወላ ሓንቲ ክገብሩ ኣይክእሉን እዮም ስለዚ
نسخون كم زناتي أزيخي أقداسيت إخي أبقزيخي مالت بقزيه ليتي فلتدو ورح حابتي نتوم بقزيه ليتي كغشو زداليو دك سبات يخونو انسساتات هونو كو نسخي اختبره اللوم نخلهم زحالمون زعرفون اون ناتكبرهان أزيو أقداسي إيو سلازي نسخي بقزي ليتي أنا دما بقزي قطري أزو زغانا أقداس نت إيو زلنا مش حق يالهو الحابتي بمبال زربعا ودقت صحائي ورحي بملس الصحاي أزيات حقوست هو حقخي حقغلخي أنا يتقاقية أني صحاي حبتي بمغنأي أي تحزن لي سلزي تردعني إيه بمبال ورحي نصحاي يقريتها أتتتا دقيماون نصحاي أزياء مسقنتا كاب شعو جميلن صحاين ورحن بزي مكصات اتحنتي بقزي قطري مالت بمعالتي اتحنت دما بقزي سلمات مالت بقزي ليتي ان ابرها نخلهم فطرتات برهانن مواتن يهبا كلتي اندما بمعري أقد تسمفانن أفتا زانتا صحايون ورحن عبزي تفتسأمت حتوتات ألو حتوتات بحبار كنسرح ويكن عينا حجد ما كابزا سمعت سنحنا زانتا بمبقاس نزن حمش نتفتات حقي ويحسوت نابلنا كنملسينا قدامي تحتو صحاي بغزي ليتي إيا برهانا اتهب صحاي بغزي ليتي إيا برهانا اتهب حقي ويحسوت كاليتي ورحي نخلهم توم بغزي ليتي زنقصاص فطرات يا تبرهالهم ورحي نخلهم توم بغزي ليتي زنقصاص فطرات يا تبرهالهم ثالث تحتو صحاي نورحي أقداسيت كم زخنت نجيرات صحاي نورحي أقداسيت كم زخنت نجيرات رابعي تحتو بتوم زبزحو سبات بقزي ليت يوم زنكساقسو بتوم زبزحو سبات بقزي ليت يوم زنكساقسو شي تحتو صحاين ورحن بمعرى أقدستي فطرتات إيان صحاين ورحن بمعرى أقدستي فطرتات إيان نفعت حقي ويحسوتنا بالكم تملسوا قتلكم كابزازانتا انتهي تماهيركم مورال نايزازانتا انتهيو نبابان مامان نقروا نفعت